صلى عليك الله يا خير الورى تعدد حبات الرمال وأكثرا. صلى عليك الله بسم الله الرحمن الرحیم. فوق السهول نماز جمعہ کے بعد کا وظیفہ. فوق السهول رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم نے ارشاد فرمایا، جو شخص جمعے کی نماز کے بعد سورہ اخلاص، سورہ فلق اور سورہ ناس 7 مرتبہ پڑھ لے گا، اللہ تعالیٰ اس کو دوسرے جمعے تک آفت و شر سے محفوظ رکھے گا۔ علامہ نووی علیہ الرحمہ نے اپنی کتاب الاذکار حدیث نمبر 496 اور علامہ ابن سنی عمل الیوم واللیلہ میں اسے ذکر کیا، حدیث نمبر 375۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. صدق الله العظيم. صلى عليك الله يا خير الورى تعدد حبات